सूर्य हामीम सजदा आयत नंबर 13 शपाड़सम रुकू सलीरिश्तम सिपारा सफ़ा नंबर 51 अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम फ़इन अअरदू फ़क़ुल अनज़रतुकुम साइक़तम मिस्ल साइक़ति आद व समूद सदक़ल्लाहुल अज़ीम। सूरह हामीम सजदा आयत नंबर 13 शपाड़सम रुकू सलीरिश्तम सिपारा माक़बल आयतुना कता सुलयात शी पागी कि अल्लाह रब्बुल इज़्ज़त दज़मके और द गुरुनो और द शांति द आसमानुनो द पैदाइश जिक्र करे वो कि अल्लाह रब्बुल इज़्ज़त पदवा वरज़ो के ज़मका पैदा कला जहागा द इतवार और द पीर रज़वा पहले अल्लाह रब्बुल इज़्ज़त द ज़मके पेड़ा पैदा कला और पदवे मोरज़ मांदे अल्लाह पाक जे कम दे दा पेड़ा जे कम दे दा से कुलाए कला और दीन जे कम दे दा ज़मका दे जे कम दे मुकम्मल ख़ोरा कला दा पदवर ज़ु की दा कारो शो द इतवार और द पीर बिया दा ज़मका जे कम दे दा रक़ीदला दा टोल ज़मका की हरकतो नो अल्लाह पाक जे कम दे दी द पासे जे कम दे पदवर ज़ु की गुरुना पैदा करी दी चागा द मंगल और द बुध रज़वा द हागे नफस बिया अल्लाह रब्बुल इज़्ज़त पदवर ज़ु की आसमानों ने पैदा करी दी दा द जुमेरात और द जुमे और रज़वा पदे के जे कम दे मुंगा तफसील करे वो बिया अल्लाह रब्बुल इज़्ज़त आसमान जे कले पैदा कलो दा आसमान पस्तूर सर खस्ता कलो मज़ेदार स्तूरी दी पके मज़ेदार उम्मीद पके और द्वे मदा अल्लाह पाक पदे की बॉर्डर ही जोड़ी करी दी बॉर्डर दा मतलब उंगरी की दावील व हिफ्ज़न दा शैताना जे कम दे बरा आसमान तखीजी व आसमानों के ज़मूंग उस्ताद फैसली कीगी द रिज़्क़ द मर्ग द जिंदगी द इज़्ज़त द ज़िल्लत द फैसली बर कीगी नो द लांदी ने जे कम दे दा शैतान बर रवान शी चेरा मुंगा जे कम दे दा अल्लाह ताला चे दे फरिश्तों तक कमी फैसली और की चे दा फैसली मुंगा उगुलू या मुंगे वउलू तो दा शैताना जे कल बर आसमान पूरी उखीजीगी न पदे स्तूर के बाद स्तूरी दासी वी चे दा दे शैतान पसे द शुगले गुनती रा रवान शी दा शैतान पर आसमान की जे कम दे उसवीजी दा जे कम दे व हिफ्ज़न अल्लाह फरमाई चे दा आसमान मुंगा दा हर किस्म दे शैतानी दगना महफूज सातले दे और बिया बके अल्लाह रब्बुल इज़्ज़त माक़बल अल्लाह खबर करे वबारक फीहा पदे गुरुन की और पदे ज़मको के अल्लाह पाक बरकत अचोली दे न बज़मक के बरकत दा दे चे पदे की मादनियात थी पदे की उबदी पदे की तिल दी और दग शांति गुरुन की बरकत दा दी चे अल्लाह रब्बुल इज़्ज़त पदे की वनी पैदा करी दी बूटी पकी पैदा करी दी और सोना मादनी ची दी कीमती जवाहिरात दा जे कम दे गुरुन रोजी दा टोल द अल्लाह ताला कुदरतुन दी तो दी से कि अल्लाह रब्बुल इज़्ज़त फरमाई कि दा अर्स मुंगा दुमरा तफसील सरा बयान कल नबी अलैहिस्सलातु वस्सलाम तासु ता ओखोल खलक बवतरातल अल्लाह अज़मक सिंह पैदा का आसमान सिंह पैदा कर अल्लाह दागी तफसील ओखोलो नबी पकार दाऊ कि दे खलको जमादा कुदरतुना ओएम कतल ओएम रेदल वी पकार दाऊ कि सेर उड़ू ईमान रावड़ो तो विधि ईमान रो नड़लुआ और विधि वदा खबर कोला कि पकोम आद मांदे पकोम समूद मांदे कि सिंह किस्म अजाब राजी ने विदा को मुंग माने कल राजी नबी अलैहि सलाम तबे नो अल्लाह व तआला फरमाई कि दासी औरस बराजी तासो मांदे पागे के बदा से अजाब भी कि दस्ता सो द चिगे द वजह बच कम दे फिजा के बा आवाजू न भैया इंसान माने कि कल अजाब राशि द चगो द वजह कम दे फिजा की से भी आवाजू न भई विदा से अजाब बता सो मांदे राजी और द्वेम दा चिदी बदा खबर कोला ये मुंगा दा नबी अलैहि सलाम जक नमनु पकार दाऊ च अल्लाह ताला मुंग पे फरिश्ता पैगंबर रा ले गले वा विदा नबी अलैहि सलाम को मुंगा कोनते आम सड़ी दे मुंगम बाजार ते जुदे बाजार ते जी मुंगम वदुना को दे वदुना के विदा फसदुन अलवी खबर न पैगंबर तो विदा पैगंबर द पार शर्त दे द रिसालत द पारा कि दा सेवी दा फरिश्ते भी नो देख मुंगा माकबल तफसील करो कि अल्लाह ताला इंसानान होता
پیغمبر انسان ذکر علیږي چې انسان د انسان په مزاج باندې پويږي، انسان د انسان په ضرورت باندې پويږي، انسان د انسان په کیفیت باندې پويږي. پادې شو فرشتہ، نو فرشتہ یو نورانی مخلوق دی، هغه خوراک نه کوي، اسکاک نه کوي، نو فرشتہ به د انسان په ضرورت باندې څنګه پويږي. او دلته بیا الله فرمایي وکچر ته مونږ دي ته فرشتہ هم را لېګلې وا پیغمبر چې څنګه د نبی له صلوات و سلام نه انکار کړي دي، نو دا شانتي د دې اصلي گیا دي دا سبدي د فرشتي نه هم څه کړو انکار به کړو. په دې آیتونو کې دغه څه کړ دي فإن أعرضوا بیا کچری دوی مخوار ولو فقل بستوتو نبی له صلوات و سلام انذرتكم چې زبا يرهم تاسو صاعقه مثل صاعقه لا يو عذاب نه پشان د عذاب عاد و ثمود قوم عاد او د ثمود پشان دي او اذ جاءتهم الرسل یا هر کله چې راغلي ته پیغمبران من بین ایدیهم لدید مخنا ومن خلفهم او لدید رستنا الا تعبدوا الا الله تاسو عبادت مکوي سوا د الله رب العزتنا قالوا لو شاء ربنا دویل کچره غستل زمونږ رب لانزل ملائکه منازل کړي به فرشتي فإنا بما أرسلتم پس بشک مونږ په هغه څه ارسلتم چې را لګلې شوی دی به پاغه سره کافرون منکر یو. فاما عاد الله فرمایي چې قومیات الله ولې هلاک کړ د دې د هلاک کېدلو سبب دی پهلنې سبب ادا دی چې پیغمبر رسالت به نه منلو، اور دویم د هلاک کېدلو سبب د دې داو چې په خپل طاقت باندې به تکبر کولو. یره زمونږ سره طاقت ډیر زیات دی، موږ ته عذاب هیڅ سم نشي ویلي، الله به چې عذاب راوستلو ارسه هلاک کړ. فاما عاد پس هر قوم عاد فاستكبروا في الارض چې دوی تکبر وکړلو پس مګه کې بغیر الحق پناه طریقې وقالوا ادویل من اشد منا قوه سوق دی زیاد لمون زیاد په طاقت کې اولم يروا عین دي کتل دوی ان الله الذي تبشك الله غزاد خلقهم چې پیدا کړل دوی هو اشد منهم دی ډیر زیات دی منهم لدينا قوه طاقت کې وكانوا بآياتنا يجحدون او دوی زموږ له آیاتونو انکار کولو. فارسلنا عليهم ريحا پس راولې ګلو موږ په دوی باندې سیله سرسرا توندا في ايام نحسات اورز پس پیرو کې پدې قوم عاد باندې سیله راغلي وا او هغه سیله د ولی چې کوم دي دا هلاک شي دي سیله پیراغله او دا به سیله دا سوچت کل او په خپل یو بل سره به دا سړي دا او جنگول او هغه ټکراو سره ودا مړشول را پرې بوتل. نو فی ایام النحسات الله چې پس پیرو رزو کې دینه بعض کسانو دا یو مطلب اغستې دي تاسو به کتلی وي په اخبار کې چې کم دی یو وړو کې شانتی لیبل راځي وی آج کا دن کیسا رہے گا تاسو به کتلی وي آج کا دن کیسا رہے گا. نو پاره کې چې کم دی د جنوري خپل ورځې دي د فروری خپل ورځې دي د مارچ خپل ورځې دي نو خلک پای کې خپل ډیټ اف برث ګوري نو چې هغه کې چې کم دی وګوري لیکلي چې آج کا دن مثلا خوشی کے ساتھ رہے گا وسړی اس خوشحالي او یې پاغي چې کم دی لیکلي چې آج کا دن مثلا انسان بتاوان کی نو دا ټول چې کم دی د يهودو یو سازش هوا چې انسان چې کم دی هغه په دې خبره باندې آماده کی چې اورز چې کم دی دا بدلیږي نو دلته چې دا کما اورز راغلي فی ایام النحسات دې دا معنی ده چې دی کفر وکړو دا هغه کفر د وجه هغه اورز چې کم دی منحوس شولې مثلا باندې پوه شوې دی قومیات سو کلو دی کفر وکړو د پیغمبر د رسالت نه انکار وکړو دا هغه انکار او دا هغه کفر د وجه چې کم دی هغه اورز سپیرش ولې او دې داسې مثال دی یو سړی دی هغه چې کم دی سحر موز نه چې کم دی د ورځې ابتدا وکي د ورځې خسته وي بیا چې کم دی د سحر نه واخله تر ماسپخینه پورې دا وخت دی د دې موز د وجه خسته شول بیا د ماسپخین نه واخله تر مازیګره پورې دا وخت دی
دا د منځونو سره دا وختونه خسته کیږي مسلمانې پوهیږي ورځ الله ټول خې پیدا کړی دي د انسان د اعمالو سره ورځ دا خسته کیږي او د انسان د عمل سره دا ورځ کیږي د سپیر کیږي دا په دې باندې نه ده چې زما ډیټ اف برث په دې باندې ورځ باندې شوی دی نن بچ کم دي زما ورځ څنګه تیریږي په اخبار کې چې کم دي داسې یو ټایټل شانته راځي نو دا په دې باندې چې کم دي یقین ساتل نه دي پکار لنذيقهم چې وسومږ دوی ته عذاب الخزي عذاب د ذلت فی الحیات الدنیا په ژوند په دنیا کې ولا عذاب الاخره اخزى وخامخ عذاب د اخرت زیات رسوا کون کړي وهم لا ينصرون او د دې مدد هم ملاويږي واما ثمود او هر چې سمودیان فهديناهم تلار خلمون دویتا فاستحبوا العمى نو دی خوکر رندواله على الهدى په هدایت باندې فاخذتهم پسونه ولدوی صاعقه العذاب د عذاب د افت الهون دسپن کې بما كانوا يكسبون فوجد هغه چې دوی وکول ونجينا الذين ونجات ورکلو مونږه هغه خلکو ته امنو چې ایمان وروړلو وکانو يتقون او دوی پرهیزګار واخر دعوانا الحمد لله